السلام علیکم دوستو، امید کرنا کہ تساں ٹھیک ہوسو۔ اساں ہݨ عید دے ساݙے کول کل، اساں عید دی کٹنگ وغیرہ کرواوݨ ویندے پئے ہیں، کوئی تھوڑی بہت شاپنگ وی کرݨی ہے، شوز وغیرہ گھنݨے ہن تے کٹنگ کرواوݨی ہے۔ تے صبح انشاءاللہ قربانی ہے، اساں آپ وی قربانی کرویسوں لوکاں کنوں تے تہاکوں وی ݙکھیسوں۔ فی الحال قربانی ݙیوݨ ویندے پئے ہیں، کیونکہ کٹنگ کرواوݨی ہے، کٹنگ دے پیسے گھنسن تے عیدی وی گھنسن نال۔ 50 50 روپے سارے چائی ویندے۔ 50 50 روپیہ، 100 100 روپے کٹنگ دا گھنݨے، اساں 50 50 روپے چائی ویندے ہیں۔ تے ݙیکھو باقی کھاتے لکھویسوں برف دے اتے۔ تو ݙیکھ گھنو اساں ہݨ حمام تے پڄ ڳئے ہیں، اتکن کٹنگ وغیرہ کرواوݨی ہے، عید دی تیاری ہے کیونکہ کل عید ہے تے اساں عید دی تیاری کریندے پئے ہیں۔ اے ساݙے جنید بھائی، انہیں کٹنگ کراوݨی ہے تے میں وی کٹنگ کراوݨی ہے۔ ݙیکھ گھنو اے حبیب بھائی، اے بڑے شوخیاں مریندا پیا ہے۔ ایندے لتاں پاݨی اچ ہن تے اساں ہݨ زید بھائی کول آئے کھڑے، زید بھائی دے دیدار کرواؤ چا۔ کرواؤ چا۔ زید بھائی ہے، اے تھوڑے نخرے کرے کیونکہ سوہݨا ہے نا تھوڑا جیہا، ایں واسطے نخرے کرے تھوڑے۔ آکاش باتاس ماٹی تے پاݨی تے خوشیر ڈھول۔ আকাশ বাতাসে মাটিতে পানিতে খুশির ঝলক, তোমার আমার সবার মুখে হাসির চমক।